ተኻይዱን ነይሩት ማሊ ብዛዕባ እዚ ንኽገልጹልና ኣብቲ ኣኼባ ዝተረኸቡ ልኡኻት መንግስቲ ኤርትራን ኢትዮጵያን ኣዘራሪብና ኣለና ንሎሚ ካብ ወገን ኤርትራ ኣቶ የማነ ገብረኣብ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት መንግስቲ ኤርትራ ኣዘራሪብና ኣለና ኣቶ የማነ ምን ኣፈወርቂ ኣዘራሪባቶ ቀዳማይ ክፋል እዩ ሎሚ ዝቐርብ ነዚ ኣኼባ ዝፀውዖ መን እዩ ንዝብል ዘቕረበትሉ ፈላማይ ሕቶ ኣቶ የማነ ገብረኣብ ይምልስ መንግስቲ ኤርትራ እዩ ሓቲቱ እዚ ኣኼባ እዚ ጉዳይና ንባይቶ ፀጥታ ናይ ሕቡራት ሃገራት ንምግላፅ ብዛዕባ ከባቢና ዘለና ርእቶ ንምብራህ ንሕና ኢና ሓቲትናዮ ትሕቶ ምስ ኣቕረብናዮ ብዘይካ መንግስቲ ኣሜሪካ 14 ሃገራት ኤርትራ መፅያ ርእቶኣ ክትገልፅ ምስል ከም ዘለዋ እንደገፈን ገሊፀን መንግስቲ ኣሜሪካ ግን ፈቓደኛ ኣይነበረን ብፀቕጢ ናይ መንግስቲ ኣሜሪካ ካልኦት ክሳተፉ ዝደልዩ እውን ኣሎ ተባሂሉ ፃዕሪ ተኻይዱ ኢትዮጵያ ኡጋንዳ ኬንያ ሶማል ጅቡቲ ከም ዝሳተፎ ተገይሩ ስለዚ ኣብዚ ኣኼባ እዚ ኤርትራ መዘን ጠቐስኮን ሃገራት ከምኡውን ምስ ባይቶ ፀጥታ ዝተገብረ ኣኼባ እዩ ነይሩ ኣቶ የማነ ከምዚ ዓይነት ኣኼባ ክካየድ ምፅዋዕ ተለምደ ድዩ ኣብ ባይቶ ፀጥታ ከመይ እዩ ብዙሕ ግዜ እዩ ዝግበር ቅድሚ ሕጂ መንግስቲ ጅቡቲ ፍቓድ ሓቲቱ ንባይቶ ፀጥታ ረኪቡ ነይሩ መንግስቲ ኢትዮጵያ ብተደጋጋሚ ተመሳሳሊ ፍቓድ ተዋሂብዎ እዩ ኬንያውያን ቅድሚ ሕጂ ዘቕረብዎ ነይሩ ስለዚ መሰል ናይ ኤርትራ እዩ ከምዝበልኮ ግን መንግስቲ ኣሜሪካ ስለ ዝተቃወሞ ስፍሕ ዝበለ ኣኼባ ተገይሩ ስፍሕ ዝበለ ኣኼባ ምግባሩ እውን ንሕና ይፀላእናዮን ምክንያቱ ናይ ኩሉ ወገን ርእቶታት ንክስማዕ ዕድል ስለ ዝሃበ ቀዳማይ ምርጫና ኮሱ ተዘይነበረ ተቃውሞ ይነበረናን ርእቶና እውን ገሊፅና ብርሂና ኢና ምናልባት ግልፂ ንምግባር ንኣብነት ካብቶም ኣባላት ናይ ባይቶ ፀጥታ ሓደ መንግስቲ እንድሕር ጉዳይ ካቐርብ ደልየ እንድሕር ኢሉ ከምኡ ዓይነት ተቃውሞታት ናይ ምግጣም ኩነታት የጋጥም ድዩ ናቶ የማነ ኣና ክርዳእና ይከኣለን ምክንያቱ ከም ዝበልኩ ኸ እቲ ድምፂ ኣብ ባይቶ ፀጥታ ኣብ 15 ሃገራት ኣሜሪካ ጥራያ ተቃዊማ ሓድሽ ነገር ግን ኣይኮነን ቅድሚ ሕጂ ክጓንፈና ፀንሐ እዩ ቅድሚ ሕጂ ኣብ ኢስታንቡል ኣብ ዝተገብረ ኣኼባ ብዛዕ ሶማል ኤርትራ ርእቶ ኣግሊኣ ገሊፃ ናይ ኤርትራ ርእቶን ኣቀራርባን እውን ሰፊሕ ተቐባልነት ዝነበሮ እዩ ነይሩ ድሕሪኡ ብዝሓለፈ መስከረም ኣብ ኣኼባ ናይ ሓፈሻዊ ባይቶ ናይ ሕብራት ሃገራት ኣብ ዝነበረሉ ዚ ኒውዮርክ ብዛዕባ ሶማል ካሊእ ኣኼባ ተፀዊዑ ብዋና ፀሓፊ ናይ ሕቡራት ሃገራት ዕድመ እውን ተላኢኹልና ንኤርትራ ክንሳተፍ ኣብኡ ክንሳተፍ ምስ ተዛለና ድማ እንደገና ኢትዮጵያን ሓደሓደ ሃገራትን ኤርትራን ድሕር ተሳቲፋ ከ ይንሳተፍና ስለ ዝበላ ኤርትራ ተዘይተሳተፈ ተሓይሽ ተባሂሉ ካብቲ ኣኼባ ምስታፍ ተኸልኪልና ድሕሪኡ እውን ኢንተርናሽናል ኮንታክት ግሩፕ ዝበሃል ቀጻሊ ኣኼባታት ኣሎ ኤርትራ ኣበርክቶ ክትገብር ትኽእል ሃገር ብዛዕ ሶማልያ ግናብዚ ኣኼባታት እዚ ክንሳተፉን ኣይተፈቕደልናን ሕጂ እቲ ዕላማ እንታይ እዩ ናይ ኤርትራ ድምፂ ምዕፋን ኤርትራ ኣብዘይብሉ ንኤርትራ ምጥቃዕ ናይ ኤርትራ ርእቶ ኣዘንዲዕካ ምቕራብ ሰብ ከም ዘይፈልጦ ምግባር እዩ እዚ ከዓ ድኻም እምበር ሓይሊ ኮይኑ ይስማዓናን ካብ ናይ ኤርትራ ርእቶ ዝፈርህሉ ዝስከፍሉ ነገርታይ ከም ምዃኑ ክንፈልጥ ኣይንኽእልን ንሳቶም ርእቶና ክስማዕ ዘይምብላዮም ምስቲ ብዛዕባ ርእቶን መሰልን ዝዛረብሉ ዝዳጮ ኣገባብ ነቲ ንሕና ንቕርቦ ርእቶታት ተሰክፎም ምዃኑን ክምግትዎ ከም ዘይክእሉ ቅድሜና ዘረጋግፅ ኮይኑ ይስማዓና ኣቶ የማነ ከምዚ ናይ ኤርትራ ሕጂ ክትገልፅዎ ዝፅናሖም ከምኡ ዓይነት ኩነታት ዘጋጠመን ካልኦት ሃገራት ኣለዋ ዶ ምናልባት ትፈልጡ እንተሃል እዩ ኣነ ውልቂ ኣይፈለጥኩን እምበር ናብቲ ኣኼባ ክንከይድ እንታይ ተባሂሉ ከመይ ከ ነይሩ መጀመርታ ንሕና ስለ ዝኮና ነቲ ኣኼባ ዝሓተፍና ርእቶና ክንህብ ዕድል ዝተውሃበና ንሕና ኢና ነርና ኣብቲ ኣኼባቲ ድማ ናይ ኤርትራ ቀዳምነት ልምዓት ምዃኑ ናይ ህዝብና ክብረትን ራህዋን መረጋጋፅ ቅድሚ ኩሉ ንሰርዖ ዕማም ምዃኑ ኣብዚ ዓውዲ እዚ ዝገበርናዮ ስራሕ ብዙሕ ኣሳልጦ ተረኪቡ ከም ዘሎ ኣብ ውሕስነት መግቢ ኣብ ጥዕና ኣብ ትምህርቲ ኣብ ትሕተ ቅርፂ ኣብ ካሊእ ዓውድታት ናይ ቁጠባ እዚ ምዕባለ እዚ ርኡይ ይኹን እምበር እኹል ከም ዘይኮነ ገና ብዙሕ ክንሰርሖ ዝግበአና ነገር ምህላው ንዓየሉ ሰራርሕና ናመሓሽና ንኸይድ ከም ዘለና እንተ ደኣ ሙሉእ ዓወት ክንረክብ ኮይና ግን ኣብ ዞባና ሰላም ከም ዘብሊ ስለዚ ድማ እቲ መንግስቲ ኢትዮጵያ ክሳብ ሕጂ መንግስቲ ናይ ወያነ ናይ ዶብይን ነፂጉ ኣብ ልዕሊ መሬትና ዘለዎ ጎበጣ ወታደራት ናይ ኢትዮጵያ ካብ መሬትና ኤርትራ ክወፁ ከም ዝግባእ እዚ ጉዳይ ዝምዕለበ ክግበረሉ ከም ዘለዎ ሓደ ካብቲ ቀንዲ ዘቕረብናዮን ዝመጎፍናሉ ኣርእስቲ ነይሩ ኣብ ልዕሊኡ ኤርትራ ዞባ ነቀርኒ ኣፍሪቃ ናይ ሰላም ናይ ፅቡቅ ጉርብትና ዞባ ንክኸውን ትገብሮ ዘላ ፃዕሪ
سمين دون سودان متعرق فراس فوت فترة أفدارفور زفان حترة أزحل فجزي أبدوح استدبرة ما يسلم سمنع إرترا نتائجان كم زنورا حتي مفرامون رئيسان إسياس تساتفو منبارو ناي مبرأ سودان كينات نخعر السلام كمتفا مبرأ سودان إرترا بمونغن ينت استعاوتة تلو سرح منبارو بفلاي نقبوب سودان بزملكات نقان سيدو سودان كم زدد دفات ما تصنت ماي سودان كم تقبلتن مثل السودان كم تقبلتن كم زعلتن حجد ما مونغو منغست السودانين ريبوبليك دوبوف السودانين سلام نخمت تقورز الله تعيس احنا قلتنا قاب قداي سومال رئيتونا ارترا زي شقردي وتادرا ومن قد عرف كم ذيك ال ماي سلام ماي بوليتيكا نخلو جلسات مسرح كله قمز اللغو زي مسرح دما ناي سومالا وان كخوين كم زقبا أزيد ما إرترا مسكولهم سومالوان وقنا طريقي كوني مساقرات زوبان عالمين تحباغير أفترح زلوا قروبنا طارق عاليتنا والتي قدوين أي سومال بحافش ما ناتنا رأي أفزوا قرن أفريكا نخلن زحاقف ما يسبق قربتنا ناكو طواوي متحق الزاز ما يشركنا زوبان نخون زلنا تعرق عاليتنا لتخالي أتكويرنا استزارونا لو نايمنجس أمريكا ترى أفزوانا إيوان منغست امریکان ارترا زلو تطابقو از زلاقن افریقا خطاوت صنحه آلوتاوی ترا نای ارتران ایتیتان گدای نخیل لعل ایتیتیا آگراوی حقیت حیسا مریتنا ارترا گو بیتان خط کیید خطاوت صنحه آلوتاو ترا او گدای سومال زنو ورو گو گوی مرگسی تاتن نتخونتات کارت زنو ورو کم زب آسو قليتنا زين إحنا قربنا نقفيتا دماء نأثرا نقفيتا تريون كم زي خوني مزحات كالأوساجرات مزحات فلاتات مهرات نتزواج كتاتل أمريكا ونون لك خمسة نأثرا تمسسالون نقفيتا خمسة لون زين نقفيتا هلونا من قصة أمريكا مبر نحنا تلاقي أمريكا كم زي كنا أو حدا أوان مس أمريكا تبقى زندنا خمسة نورنا إذا حدش من حدارنا أوباما مس ما تدمع زندنا المحاس دورنا تبقى جسوا أمريكا بعلم أمانه لو كان زلوا حجون مس أمريكا زلنا زتة ويتمدون مقطع القروات مخنا الرجال كنا متعرف تدمع على إفتراس دورة جدا أو كنت شان تعكن زي فتحوي زي كنا مخانو قالوا تاوي سعدين كم زقت لف زوا قرن أفريقيا نكون تعبنا لي سكان زب أسي فلازم ما كل عالم كم زلوا الرجال إثنا مالتينا إثنا مجلتي زي نيرو بحريق وجن وكلتنا من السويعنا قرب نيرو أبتعرف زب هذا إرترا تنكينا كل شجر أبكرنا أفريقيا فلازم ما الإرترا توسع جدا كدبر على لوز زب نيرو حدا حدا حجرات نائجاد كم ولا تزي كونه نعوذ كرارة برئيسات زقربة هون نيرانين بحريو بأولات لايتو تسطع تزاريوام نحنا زرقنا يبتي قطعنا هي بايتو تسطع صرت حمشتا أولات نايتو بايتو تسطع تزاريوام يام بزيكا منغس أمريكا منال بادم محادة ويكل التخالوت هاقرات من إيرترا زخوننا من إيرترا توساق قداخ ببرد فهو عن كالي أين ورن وزحات هاقرات قدائنا إفران إتيبان مع لغة قدر اللغة نزلوه بمسرة مساني ناي دوب كوميشن تودقا قامي قد إتسانينا الرقا قد إتسانينين زخوان يخونا بلعلي إفرا قدر قدا ويولي الإفرا زبق أرد كسيد ما حق النتو غي ترقا قد إيه تشبوت مرتعو أفزي بلو سقون تقوصات كان زي قبقون رئيسات هذا حقرات ميران فلوزي تقنفات كم زمان سنيرو لازم بعين إرترا تأخيبا كم يخم جيم جيمكم تزدلكم أقرب ناس دمتنا تسمي عزبل ديو من البت قلة قلة ريبورتات انتاي نيرو إرترا زقربتو ناي قداي الرأي اللي كنا تاسي ملي سنعا أخو قداي مقنياتو إذن كالوتنا إيقاد حقرات إتيبياون أوغانداون جبوتون متين نعا ندقنا معقبكو قبرازت إياس لازم نزبل قلة قلة أبطابات نيرو لازم مز الرأيكم عطو يمانك كم يخم جيم جيمكم وتينا هي معقد صاوي تقدم مستجدرة يخسر حلو تنحي من جس أمريكا وكذا فعلو تنحي سلوز وانا حد شيء كنا تينا عنا زي قد سنة نحنا رئيسنا خن قلت تصمدنا مسألات بيت تقطع بصفحه كن قبر إعلامنا نيرو رئيسنا هنا قريبنا لنا إذا أخي وازي مجمر تايو مودع تاي كنا تصمد وازي قد صالق كم زخون نمدوار سرح لنا نسعر عندنا سلوزي قد صالي مسرحه عم تعرف تحقق ترائمه زعوتها مترستو الذي مدنقار كله زي مفلات كله زي ناتنا أخي باقن
بزح نجار المزرح بحق زخيني سمعنا سلازي بناي ارترا رأي أقول لك زي بلومي ويتصبح ترى كنا نحاسب ننوح زي قنع زخيني مرد أسا مزعبا خونا سافنعي كارن أفريقا نخلو عبالات بايتو تصدتا كنز أمسالة أو انتاو تراخت صعودا أمريكا وان كي ترسي زي زوستو زلو سقونتي إكيبيا خون ني ارترا خون في زبانة كارن أفريقا خون زي حقز ني ربحتاتنا من أمريكا ونم زي قلقل مخاني تقنزيبو بوليسي تاتو أمرقا تاتو كارن أفريقا كان معراري جناسنا تعري زخا أخساب نعوة اللهم قدسلنا زي مس عتو يمانة جبر أب حلفي بوليتيكاوي قدرات إيرتراز تجبرك على متأيق زت رايكونن تترفه بمخنيات حسرة جزين خال معالتي أم حلالي في نيرلنا أبزربنا نتي أخيبا بيتوس التاز ملكت كابوغن سب سلطان إثيوبيا صباحك نسمعكم مخنا بأقو نحبر كل سمعتي رأيتو